In its final conclusions, the Tunisian government must respect its international obligations, guarantee the rights of Amazigh children. To include the native language of Tunisia so that children can learn to write Tifinagh in schools. بالنسبة لي الأمازيغية راهي هي هوية، هي حياة، هي حضارة، هي تاريخ، وهي إذا كان من ما ندافعوش عليها احنا أمازيغا راهي باش تضيع، لأن من المعيب أن الغير الأجنبي يهتم بها ويدرسها ويوثقها، وأحنا أهلها وأولادها نسلموا فيها. la portée هذا أنا نحب نعمل introduction صغيرة فيها شوية فيلوزوفية، ما سامحوني. شوف، في حياة الإنسان ساعات يعمل rencontres ما يعطيهمش حتى قيمة.